وسط کا مڑادر چاروں کا ہر جگہ خوش باتیں وشیانی منگیرہ باتیں میں جہد میں کوشش ہر وحدہ ہمشن کے ہر بلوچے تو کا یک ٹیلنٹی زانتی ہنری ہستی ماں بیاران شمارا پیشی بدارا مرچی یک جوانے گوشندی کے باوجود یک جوانے انسان ہے یک جوانے ٹیچرے میں امرداری کا نگائیں مرچچا پنجگورا میں گناہ امرداری کا نگائیں نظام الکریم سر نظام الکریم تروتی دیوانت کا وشد گوشیں منتوار سر تو تی ازمے بابت ہمارا وش گوشندی تو چون یا شروع کتا و کد شروع کتا چا ایجوکیشن پیسر منا گانا گوشگے سوتے گوشدارگے شوق بوتا اور شاید ہمیں میوزک موسیقی وجہ ہم انگریزی طرف شوتوں اور انگریزی سے لوٹے شکسانی ماں محمد رفیع صاحب یا محمد عزیز گوش داشتہ اور محمد عزیز سکا زیادہ ماں گوش داشتہ اور شمائی گانے اچھی ماں پتہ گانا شروع کتا لہٰذا ایک پروڈکشن ہی ہستے کا من نامی ایگزیکٹلی یاد نبی لاہور ہے تو آرما خط لکھت آیا ہمارا انوائٹ کہ شما بھی آئے آڈیشن بھی دے ما شمارا گوش دارم شوق ہے ہمیں انتہایت کہ مطلب میں یہ تک ریئلائز نہ کو کہ مطلب میں سکا کسانوں پلے بیک سنگنگ ہے واسطہ یہ سر کجام دور کجام ٹائم ہے 1998 ہے گپے 1998 میں مطلب سکا کسان ہے تو 15 یا 16 سال ہے عمرہ میں یہ تک مطلب نظام کہ منی آواز جو اس نے پلے بیک سنگنگ واسطے فٹ نہیں شاید میں کم آواز گانا گوشت کو بلے آوڑے لائکی تننگی تک نہیں بلے آوڑے لائکی نہیں استگت تو میں لاہور کشتوں ادھا منا اندازہ بو کہ مردم جو اس نے اردو تھا انگریزی زیادہ استعمال کرنا اور بس انگریزی شوق پیدا بو بلے میوزک شوق سے انگریزی ساری منا بوتا سر تو یہ میوزک بزاں ہیں گانا بجانا کئی کرہ سکتا ہوتے استاد کا ہیں میں معاشرے تھا وہ سکا کم میں چوشے مردم کے طرح سے کارنت پہ کرنا یہ حد تک کہ تو اردو میوزک گوشت پہ کرنے چونکہ اردو میوزک وہ یک شریں صلاحیتی طرح مبی شریں طریقے تو مسکے گوشک کم مشکل تریں بنسبت بلوچیہ بلے منی استاد منی جندے ناکو استاد محمد جان ہے جو کہ ایک سکے نامداریں اور شریں بینجو ماسٹر ہے سر تے رجحان گیشتر بلوچی صوتیں نیم گئے کہ اردو ہے منا دوست و بلوچی اردو دوئے میوزک بنتے ہیں چونکہ بلوچی منی مادری زبان ہے اور ضرور کسی ہے کہ منی صوت ہوش کے تگا آہم سرپدیں کہ ماں بلوچی اگوں اردو مکس کنی زیادہ تر ہوتی گانے انتا آئیں انگوشین نے یہ وجہ ہے کہ من لوٹی منی زبان ہما مردم بھی گوش بداری کیا میوزک بلوچی یا نہ بلکہ اردو گوش دارگ لوٹی من کے بلوچی گوں اردو ہے یجا کنی گوشین گوڑا منا ہم منی بلوچی ہم گوش داری تھے سر تے یلو چچو صوت مارکیٹات کا وہ مردم گوش داشتا قریب منی کہلا ہفت یا ہشت صوت من گوشتا مارکیٹ تا تک مرچاں ٹرینڈ جو ہستے ہیں سوشل میڈیا ہے گے پیشے البم دور اور میوزک کمپنیز جو ہستے کے تاں وہ ختم ہوتا نو سنگلز آنی دور ہے ماں ہمیں اور سوشل میڈیا اس طرح کوشش کرنا گایا وہ ایک کو دو گانا منی تقریباً 6 گانا منی آر وائی میوزک کا بھی چلے تھا شروع منی اولی جو گانا سکے جینا لگے تیرے بن خرم جمشید ڈائریکٹ کرتا گا اور فیوژن بینڈ ایمو یہ میوزک کرتا آبی ایئر وائی چلتا اور ربا نام گانے ہستے آبی ایئر وائی چلتا اور ماہی یہ باقاعدہ ایئر وائی چلتا گا تو میں اردو زیادہ گوشتا سر تے یہ اعلیٰ میں ہی عزم کار سنگر بیواں یا کہ نوشتہ کار بیواں یا کہ فلم آرٹسٹ بیواں اے میں بلوچی زبان آرہ چی فائدہ دات کنا سکا باس فائدہ دات کنا منگوشی منی ہوتی خیالشن کہ بلوچی زبانہ کوئی فلم ہی اگر بنائنا یا رائٹرز لکھاں گون دگا زبانہ کے عام طورا پاکستان ہے تو کہا پاکستان ڈن سمجھا گوا گمائی ہو رش بکنا منگوشے ای وڑا ہمارا فائدہ دات کریں کہ مطلب امی زبان دے معاشت کا
हन्नु अगर बलोच बलूची या समझीते बांदरोच ये पॉसिबल है कि हंचु के मंदिस्ता नॉर्वे था बाजे मर्दम बलूची सिक्का गए अंग्रेज़ बलूची वाने न गए एक फीमेल मंदिस्ता बाकायदा बलूची वाने न गए बोर्ड इस्तेमाल करना गए तो हरदे लिखाई तक भी या गाने गुशग भी या शायरी भी बाद एवड़े कार कनक बेवा कि आगो दिगा ज़ुबान मिक्स कनक बे गो अंग्रेज़ी मिक्स कनक बेवा फिल्मानी तो का हम हमें कोशिश कनक भी थे एवड़ा में ज़ुबान देमा शुद्ध कम फ़ायदा हमारा ये भी कि हमें ज़ुबान है बाकी कौम हमें ज़ुबान समझेगा शुरू बा हमें ज़ुबान तरक्की कनक का देमार होते हैं ज़ाहिर ज़ुबान दिगा वड़ा हिचकार ना करना मर्दुमे के जाना मशहूर भी बांदर उच दुनिया कोना कोने आगा कसे जान के बलूची ज़ुबान ही हंसते गुड़ा आ मनियो तई जोहदा नहीं वजह जानते हैं हमारा बाज़ फ़ायदा दात करना ये चीज़ हमें ज़ुबान और फ़ायदा दात करना ममशी बल्कि किताबा नहीं तो का वो अंग्रेज़िया और बलूची निविश्ता कनक भी थे अफसाने नहीं तो का गाने नहीं तो का वो अंग्रेज़ी उर्दू या के पंजाबी या वो मिक्स कनक भी थे ताकि हमा मर्दों के पंजाबी समझीते आपा पंजाबी या ख़ातिर मनी बलूची अभी गोश बिदारी हो या के शायरी भी थे हर चीज़ भी सर देखे तर जोस्ती करना कि मर्ची बांधा में गेश्तर यानी कि दोस्त से क्वेश्चन था ये वरने वाले गेश्तर यानी कि माँ दिस्तेगा मैं एक बार नज़दीक बुतेगा आ गेश्तर शराबें बज़ां बियरें हमारे अच्छे ड्रग्स आस्ता ये बड़ी चीज़ें गेश्तर शाम को नज़दीक करना क्वेश्चन दी वास्ता ये चीज़ अल्लामिया ये चीज़ बदनसीबी हमारी नज़रा अच्छा अक्सर हम चुके तो शुके माँ हम होती बाज़ संगत जाना या कि फ़नकार हम जाना मम प्रोग्राम इन सर खसानी शुतगो तो गोती नाकोआ नईम रहमदिल बलूची टर नाम है तो मैं वो जिससे कि हमें उड़ के तोग शगाए मर्दम हमें बड़ा शराब हो रहा है कि बियर हो रहा है कि चर्च का ये लाजुम है छोड़ा पिछन या कोई मतलब थ्योरी तुझे नेस्ते हैं या कि कोई सौगंदी बड़े लिखारे नग नबूता या कोई किताबियत नेहता के या कि फ़नकार बुआ गलूटी बड़ा अल्लमन शराब या चर्च या हेरोइन पे करते अब एक तबाही है ना आयक सक्के एंटर तबाही है बाकी अन्य मंगिंदा में चीज़ें संगतन जैसे म्यूज़िक के तहस्ता आयशा ने बिल्कुल टच ना करना बल्कि जवान मर्दमा शराब हेच लाजम ने या कि कोई नशा या चीज़ की तबाही है चूँ लाजम बुद का शायचे बच्चा लाजम है बल्कि ये हेच किस्मा लाजमी नियम पर एक फ़नकारिया ये इज़्ज़त बरकरार भी अगर नशा ये था नशा मन के अला बच्चे के मर्दम के नशा कन थे मिसबिहेव का गलत रवैया दारी और चुनिए एक बदनामी है ना ये बिल्कुल लाजुम नियम पर एक फ़नकारिया सर तो वती अंधे क्वेश्चन और दारी ज़ुबान है क्वेश्चन तो चूँ गिनते गए दोनों बाज़ फ़र्क है अवली फ़र्क वैशन के तो अंदाज़ा बजन कि एक रंदी में गिसा गोती वंडो निश्ता नाने और रगम मना इस्लामाबाद शलैंड लाइन एक की कॉल का लहजा मनी जिंदे पंजूरे बलोची है तो नाने सरा में फ़ोन जिसको मना दुश्मन दिया गया शुरू गुजार दिया गया मना तो उर्दू गाना जने या कि उर्दू गाने इनका आशिकी अल्फाज इस्तेमाल करने वगैरह वगैरह बाकायदा मन दुश्मन दिया गए मैं खैर आ रहा हमीं का गुप के मतलब मनुक्षी तो बेगरत है तो उर्दू गाना जने पदाई थी आशिकी अल्फाज इस्तेमाल हुए मारा सिर्फ एक गप ये जवाब था कि तरह फैसला करने गलूटी के बेगरत कहें तो इनका रहा ज़र इस्तेमाल करने होती ज़र्र ख़र्चा करने गए मनशा इस्लामाबाद है मैं कोड़ा जाना गम इस्लामाबाद है इनका रहा ख़र्चा करने पर मनी दो दुश्मने दिए गए वास्ता तो फैसला पे कहें कि बेगरत के मतलब मैं या गप्पी जनरलिटी हनु फिल्मी तो का तो या कि कोई अदाकार है या कैरेक्टर ही अदा का पिंडों के कैरेक्टर हैं सलमान खान भी है ऋतिक रोशन भी है शाहरुख खान भी या कोई पाकिस्तानी अदाकार है मैं बलूची अज़मकारी भी हरदे पिंडों के कैरेक्टर अदा का इसी मतलब ये नबी के असल ज़िंदगी पिंडों की जोड़बू जी हाँ आओ एक कैरेक्टर शो का ना नू छे या गुलकारे छे अल्फाज के गुशी ते आई मतलब ये ना कि असल ज़िंदगी तो पता हमें चीज़ें खाना गाएं बिल्कुल गाना या वो हमारे लेकिन के आम मर्दमानी एहसासात अंगों रिलेटेड है ना वाबस्तगी ज़ाहिर पे का इसी कथई मतलब ये ना कि यक्की गाना था छे उश गाएं तो अरा फॉर्म पे कम दुश्मन बेदे कि तो गाना ही था आशिकी अल्फाज इस्तेमाल करें चुनिए म्यूज़िक या कि शायरी पिचारे वो चुनिए आइन तो ज़्यादातर आशिकी अल्फाज बनते या मोहब्बत बारिया बनते या कि आई था एक फ़ीमेल ये ज़िक्र भी थे इसी मतलब हर गज़े ने कि असल ज़िंदगी था हमें गाना है वड़ें के गुशा गाएं थे बाज़े मर्दमा मतलब नात या हमद गुशा आगुड़ा छठ पारसाएं या कि पाकीज़े मर्दमा
بالکل ایوڑ نہیں نا، ہر کسی تا غلطی ہستا، ہر کسی تا کمزوری ہستا، بلے باقاعدہ فرق تی سوال ہے کہ فرق اولی فرق وہ ایشن کہ ہمیں جو چاگرد مردم آئی چیزیں حرابے نظریہ چاہ رہا نو آگاہی گیشتر ہیں ینگسٹرز آنی تھا، بلے ڈسکریج زیادہ کنا آیا نہیں ہمیں فرق ایشن کہ آیا نہ سکا زیادہ عزت مل لی تھے، یعنی کہ وہ قومیں نہیں مگا چاہیے، جی ہاں قومیں نہیں مگا آیا نہ سکا زیادہ عزت مل لی، آیا نہ حوصلہ افزائی مل لی تھے. ادا و یک قصہ منگون تو شیئر کو کہ یک ٹرنگ قصہ کی طرف چھ حدہ تک ڈسکریج کرنا لیکن ماں بلوچان تو کہ میں فنکارانی حال ایسے زاورا بدورا بالکل بالکل تعریف تک ضائع ذریعہ ہے کنا ادا جی تعریف تک طرح ہنچو کنا مطلب تو ہوتی اگر چیزیں شرم پہ کرنے کی تو ٹیلنٹی طرح سے یار یلا بھی تے بائے دیں جی بلے ای وڑ کنگی نے امرا صرف ہما مردم چاہ رہی ہیں کہ مثبتیں سوچی دارا پازیٹیو سوچا ای وڑے مردم ہمیں ماں پہ سمجھن کہ بس نبو تا ای وڑے گپی نبو تا چونکہ ماں یہ گپ چارتے مرچی ماں ظاہر ماں ختم کرتا گئے مروچی دور گوشندہ گیشتر بازاری یعنی کہ شہر گوشگاں ہاں لفظاں کی ادبی چیز سک کم گوشگاں یہ بابتا تو چیئے گوشے دو چیزیں مطلب بازیں فنکاری چاری کی مخلوق گوشدارک چی لوٹی چا گپ پدا مارکیٹا چی مرادشیں کہ عام مردم ٹھیک ہے عام مردم گوشدارک چی لوٹی زیادہ تر فنکار آئینی دستا شاید ہم بگوشین نے مطلب بلیک میل بانگوشاں ایک چیزی دومی مطلب آیا نا چی دوست بھی اہم گوشن دیں بعض فنکاری جندار چی دوست بھی ہے کہ سوبر میوزک ہی گوشن نا سنجیدہ میوزک منی خیالہ بائدیں فنکار جو ہستا مارکیٹ دستا بلیک میل فل مبنتے بائدیں ہر دے فنکار شرریں چیزیں گوشک شروع پہ کنا شاید ایک ٹیسٹی جوڑ بھی شرریں گانا ہے گوشدار گئے بلے منی جندے تجربہ ایوشی کہ مردم جو ہستاں وات عام مردم از زیادہ ہنچیں سبکیں چیز گوشدارگ لوٹان تب جا کے فنکار مجبور باں پرچہ کہ یک فنکار اگر 2 سنجیدیں گانا گوشی یا 4 سنجیدیں گانا گوشی شائی چے پد یک ہر دیں چچوریں یا کہ سبکیں گانے گوشی یا چاریشی رسپونس سکا مضبوط پیدا کے لہذا پتہ چچوریں گانے گوشک ترجیح دائیں یہ گپا ترجیح دائیں کہ من چچوریں گانا گوشیں پرچہ کہ آخر مردم مقصد ہمیشہ کہ من ہر چینچو زیادہ سے زیادہ مردم زامن ہر چینچو زیادہ سے زیادہ پروگرام مل لی تھے ماں ہما کارا کنین نے ایون کہ ہر دیں خطہ کہ یارا دوست میں بھی آئی کارے طرفہ زیادہ روتے نو فنکار اگر چھو سبکیں چیزیں گوشک آیا آئیے وجہ ہمیشہ کیا گندی مردمان یہ چیز زیادہ تر دوست ہوا گئے ورنہ اما ادبی چیزاں گیشتر حیثیت بھی دیں یعنی قدر گیشتر بھی منگوشیں ایز فنکار بہت کن کہ مطلب یہ چیز ختم بوانا سبکی سکا زیادہ بوا گئے بہت کن گیشتر فنکار اگر سنجیدہ چیز بکشن تو سنجیدہ چیز دیما آئے گا شروع پہ با سر گوشندے چی علاوہ تو کار روزگار چی کرنے گئے گوشندگی چے علاوہ ماں اسکول چلائی نگاؤں اور یک لنگول سینٹر من چلائی نگاؤں مردم مزنین تعدادی ایدہ کائیں سکھاں پنجگورتوں کا ہمیں دیکھے من تو نشتہ گا جی تو منی روزگار ہم ہمیشہ مطلب من لاب ہمیشہ اور شمشی وجہ سے بعض مردم میں منظام کم و بعض اگر احترام ہم کنا ہمیشی وجہ منی کلمہ ایک شرن کاری کنگا وحدی بھی منا 20 سال قریب ہیں کہ من خدمت کنگا وہ تو ایجوکیشن ہے تھا اڑے دے عوام طرح ایز اے ٹیچر شرر ریسپونس دیا گیا اڑا شر مردم ایجوکیشنلی میں شرر ریسپونس مل لی تھے باقی ہستا ہیں اڑے مردم مطلب گوشان ضرور نیگیٹیو مائنڈڈ مردم ہر کو جا ہستا نا ضرور گوشان اما کم بات سرپا دوں بلے زیادہ تر حوصلہ افزائی کنن تے اسٹوڈنٹا نہیں جن سکا شرر یہ زاک کے کہاں ہیں وانا سکا اندر کہاں اکثر ہمیں اڑ بوتے کہ بعضیں جو منی اسٹوڈنٹا ہن چکے نوکری شرریں جوابی کہتے کہ بعضیں منا 4-5 رندہ یاد بھی کہ اولی فون ازہگا منع کرتا کہ مرچی میں پہلا انٹرویو پاس کرتا ریٹرنا پد آئیے کریڈٹ گیشتر حدہ ترارو حالانکہ ماں یہ سمجھی آئی نہیں ہوتی محنت تھے ماں کریڈٹ ضرور کے کوشش چنی نہ کنی ہیچ تو بعض رندہ ماں گوشت پلانی تی اسٹوڈنٹ بوتا گوشت کہ تو من نوانی تا گوشت من نزانی مطلب بلے رسپانس اوورال سکا شر رہے مردمانی یہ بابتا ہے ایجوکیشن تا رسپانس شر رہے سر نو روی ماں بولے دے نیمہ کہ تو بولے دا یک بازیں مدت گوازی تا کجام واحد بتا کہ تو بولے داشتا کہ ادھا ابزا انگلش وانی تا آو دے مردمانی
رجحان یعنی کہ ماحول چوب تک آٹے میں توش ہوتا گئے جی وحدیہ پیسر ما بولے دا رحمت اللہ شواز من رندہ تگا تو من زرت شتم بولے دا من کسانے تو سکا ٹائم من سال یاد ہے 2000 اگست 28 اگست موتی اولی کلاس بولے دیتا گتا مطلب من کافی گھبراہٹ بوتا ٹائم کہ اولی روچہ میں کلاس تا رہی نہیں بچ چونکہ میں اولی روچہ کلاس گتا گا مزہ مزہ نے استاد تھا او دا گورنمنٹ اسکول نہیں تھا ہیڈ ماسٹر ایس ایس ٹی ٹیچرز جے وی ٹیچرز جے وی ٹی ٹیچرز ہستے گئے تھا بعض اسٹوڈنٹ ہی ہم ہستا گت جو کہ ہمارے نہیں جندے پتہ شاگرد تھا تو ما گمے مردمہ او دا شروع کو ایٹے بک توش ہوتا پیسرا دیگا لینگویج یعنی کہ کوئی لینگویج انسٹیٹیوٹ او دا نہیں استگت بلکہ او دے مردمے واسطہ منی خیالہ ہر دے آئینے آدھ بھی تو انگریزی زبان و یک دگاوڑیں مطلب عجوبیں چیزیت آئینی واسطہ سکت ٹر رہے ہیں عجوبیں چیزیت کہ حیران ہے تا مطلب یک زہگی احتا ایوڑا انگریزی گپ جا تو بعض مردمہ مطلب میں یک سکا مزاقیہ چیز شیئر کریں گو کہ 3 یا 4 رندہ میں یاد بھی من گاڑیا کے سوار بوتو بیٹھے بازار گو او دا من 3 یا 4 رندہ مردمہ ملاقات کرتا گو میں اردو اگا پیشتا ہاں سمجھتا کہ تو بلوچی نہیں آیا من نزانی یہ سمجھتا کہ تشک من سندھی ہوں یا کہ غالباً منگشی بایتے بزانتے نشکے میں پنجگورے مردمی ہوں بلے من جست خیر نکو پدا مطلب 3 یا 4 رندہ یہ وڑ کہ مردم آہتا گو اردو اگب جتا تو من سوچے گو من چی بگوشین نویشانا تو مردم کے گوما یجا بوتا گاڑی تھا چلائنا گا بوتا اسپیشلی من یاد ہمیں مردم کے من برتا گئے تیش گوڑا آیا نا جس کو تک شما چیئے چوکا نہ گئے تو یکی ہم نے یاد ہیں گو کہ مطلب ہاں سر جو ہستے بلکہ بلوچی نہ سمجھی اردو بلکہ پہ سمجھی لہذا میں اردو پمیشہ میں اردو اگو مجھے گپا ہوں چو سر تر یاد بھی کہ وہ تو اولی سرہ کے سنٹر پچ کو تھا اولی اسٹوڈنٹ ہے کائز دیا تھا جی ہاں میں یاد ہاں گشتری مردم میں یاد ہاں بعضیں استاد تھا اچھا با ہیڈ ماسٹر تھا من نامش بعضیں نام یاد ہاں عبدالغنی من یاد ہے من محمد عمر صاحب یاد ہے شیر احمد یاد ہے بلے یہ ہما مردمیں تھا چیزیں حدہ تک گما ہم راہداری اشکو تک کہ منی کہلا لیول 2 یا 3 ات بلے شاید چی آنی چی علاوہ ہما کے اسٹوڈنٹ تھا آئینی ہم اسٹوڈنٹ تھا ہمیں اسکول آنی تھا آیانی من بیچی پورا کو مرچی تک ہم انسٹیٹیوٹ چلائیں نگایا وہ دا پرائیویٹ ادارے ان تا ہم کہا رہے ہیں پرائیویٹ ادارے 2 پرائیویٹ ادارہ او دا ہستے منی اسٹوڈنٹ جندہ پچ کرتا یکی دگریا پچ کرتا بلے او دا ہم منی اسٹوڈنٹ کہا رہے ہیں ظہور نام اسٹوڈنٹ ظہور منیر اور سرور یاسین ظہور ملنگی وتی ادارے ہستے ہیں جو کہ منی اسٹوڈنٹ ہوتا وہ دا لینگویج ہے اچھا تو ظہور ملنگ کے نام کے یا کہ ظہور منیر ہے یا کہ سرور ہے تو نام کے یہ بنیاد ہے یعنی کہ اشاں تئی کرا لینگویج وانتا ہو سکتا تھا ہاں اشاں بالکل بنیاد گوما شروع کرتا گت اور آ ٹائم تھا مطلب بس یک نوک سکوں کی چون بھی ہمیں وڑے تھا بلے سکا جلدی امپروو وش کو ماشاءاللہ مودا سک باز محنت کو سکا زیادہ محنت کو چونکہ منا بس یہ گپے احساس ہستا کہ ان کا رہا مہتا ہوں یک شر مقصد یا گو ہستا ہوں آ مقصد پورا کرنے کے واسطہ منا چاہیے کہ محنت کرنے پڑی من کرنین نے انہوں مرچی سرپد میں کہ ما محنت کے بولیدہ ہے اما مردمانی سرہ کتا مرچی آہنی بروارد مثل آہنا رسیتا اور ترہ محسوس بو گئے ہاں کم تعداد بلے ایجوکیشن ہنچی چیزیں کہ یک مردمی چینج آرت کا ایجوکیشن مدد تگوں یک مردمی حتیٰ کہ چینج کاری نو ظہور منیر ہیں یا کہ ظہور ملنگ ہیں شبیر قومی مطلب شیشانچی ہر دے یک کی بوتے آئی یک جنریشن تعلیم یافتہ جوڑ کرت کو یک کی نے ماشاءاللہ بعض مردمی یہ کارا اودا کھنا گئے اور میں سکا خوشبو کا ساتھ ساتھ میں شکر گزار ہوں یعنی کہ چی کہ میں مطلب اودا کشت آرہ آپ دیا گئے اور تنگی رودا گو بر دیا گئے میں یہ چیز سکا خوش ہوں نظر مقابل تی لک منتوار کے تو ہوتی قیمتی وحدہ چھے مارا وحدہ تو میں گولے چاروں کا نہ ہوتی از میں بابتا ہوتی زندے بابتا سرپدیدات
میں پروگرام ہوتی الاسی نے وغیرہ ہو گئے گوٹ سرا میں گلے چاروں کا نا تو چی پیغام دیکھ لوٹے اول و ما شما شکر گزار ہوں کہ منی ہم گپ شما تھا مردمہ سر کرتا فیلڈ کوئی بھی چونکہ میں ایجوکیشن اور موسیقی دوئے نہ وابستہ ہوں ششانچی ہٹ کے بھی دگاہ ہر دیں فیلڈ یہ تھا مردم ہستا بس محنت تا ہوتی مقصد جوڑ پہ کنا تعلیم ہر چیزیں تھا ضرورتیں آرہ سکا زیادہ اہمیت بھی دیں چونکہ تعلیم سوچا نہیں تھا تبدیلی کاری اور امّے کو ہمارا تبدیلی سکا زیادہ ضرورتیں تو لہٰذا تعلیم سر زیادہ سے زیادہ توجہ بھی دیں اور آج تہا محنت کوشش سکا زیادہ پہ کرنا بعد زیادہ محنت پہ کرنا تاکہ امّے آؤ کے نسل جو ہستا یک مختلف قدری دنیا تا پوتا بگندہ عزت پوتا بگندہ محنت اور گلے چاروں کا مرچی میں دیوان برہدار ہیں واجہ نظام الکریمہ کے یک جوانے گشندہ چی علاوہ ایک جوانے ٹیچر ہے کہ آئیے بولے دے اڑے یک پسماندہ علاقہ یارا زندہ کتا مرچی تعلیم یک شریں یعنی کہ تعلیم یک جوانے رجانے میں بولے دے کو جوٹ کتا گوا میں دو اندہ کا من رحمت کلامہ گو کیمرہ مین نور سے کمال امرائی اجازت بھی دیے اللہ